سلام ناي چانالي تخاتاتلتي كمي تخونو ፍጹም ክንቀርቦም ዘይግባአና ሰባት ዝብል አርእስቲ ሒዘልኩም መጽ ኣለኹም ሓቢርኩም ምሳይ ንክጸንሑ ብክብሪ ይዕድም ምሳና ዝውዕሉ ሰባት ኣዘውቲርና ግዜና ንህቦም ሰባት ኣባና ዘስርጽሙ ነገር ኣሎ ዘለማሙና ነገር ኣሎ ማለት እዩ ወይ ከዓ ጸንቂቆም መጽዮም ዘጥፍኡልና ነገር ኣሎ كل سب ولد كله مسجع يزولد صبونا نجر حزنا إلى نولد دهري جزيجن سجعنا الناتق أنت حزنا يو استولدنا صبونا نجر الناتق أي خير كابست أفعلوا بخنيات حدا أبصريانا زلمي مساباتي حزنا يو استولدنا حزنايو نابز عالم زمز أنا نجر دحر جزي خد أفل اليوم كابز تفعلوا مخنيات بعدنا كابز مرزنا يوم محازنا أعرفتنا أبزريانا نخون بزغربنا يوم جزينا بزهابنا يوم سبات قد أفل مالتيو سلزي نايلو معانتي مدبي فصوم كنقربو زيقبعنا سبات نابانا كيسرز اتي أبعاتهم زرعنا يحمق نقر نابانا كيسرز فصوم كنقربو يمنا كنزياتهم سبات زبلا استحزالكم نزيزا لهم اسكي انتي عينت سبات يوم كنقربو زيقبعنا زبل حادة بحادة خنريعينا ناي مجمرع مماررتي سبات كل جزء هيوتهم مسب إن الناس أصاريان زنور أبعلهم زلوا أيرينيا هيوتهم كل جزء مسب يودادرو أنا زيد اللين تكلجن على أبعتهم زلوا صبنا كلاي كل سب لما يبعلوا سأقالوا لما يبعلوا صبنا كلاي أتزيد لنتايو بتزلنا نجر محواس بتبت إحنا يزلنا نجر محواس المسكان إذا مماررت سبات جن زي باللون نجر راح سرازريو كل جزء يمارر كل جزء يحازنو يتركزو زخونة زرعي وسب أبزخونة نهيوت معرف كل بيخير ناي كلها نهيوت معرفها ناي كلها نهيوت معرف يفعلوا إذا حدا جنا معرف حدا يبغى جميل كله إذا حدا خاء chapter 9 10 or 11 كل بيخير كنرو خلنا أبزخونة صدق نهيوت درجة كل بيخير تاي أب تشعي معرف أو عسراي أو عسرت حدا كل خلو سيعيرو دخيلو زأكبو نبرد هابتي استفعل عليه صدق نجار كل يخرج نحنا خاء بكات حدا جنا معرف حدا يخرج من كله بتنايت حدا معرف تشعت عسرت أو عسرت حدا زي بسب كم مرين نسون سيعيرو دخيلو أفت درجات خبز أحكام زخير كفلت علوه مماررت سبات كن إذا أيفلتوه لمنتاي هيوتهم سلا زنز أزرو مسكال إسب هيوتنا خن النز أزرا زلنا بس علامانا بس ناي تمالي انتاي منتنا تمالي انتاي رم عن تخي أبي الله صباح نابي كخيدي نابي مبسحلن كن بلالنا إذا مماررت سبات كن زعينة نجراي زحاسو حجم تعلم بإيدي إكلخن تعلمه زبل نجاري مسلم سلزي مجمريا فتصل كنقربهم كابزي كبعنا سبات مماررت سباتيو كم زعينة نجار نابانا كيسرز كم زعينة لمدي ممرار نابانا كيسرز كنكالاخل علنا
ካልኣይ ሓሜቲ ዝበሃሉ ሰባት ትሑት ስነ ኣእምሮ ዘለዎም ሰባት እዮም። ናይ ወርኦም ኣርእስቲ ኩሉ ግዜ ሰባት እዮም። ኣብ ቅድሚና ንኻልእ ሰብ ይሓምዩ፣ ብድሕሪና ከዓ ንዓና ይሓምዩና። ሓሳባቶም ኩሉ ግዜ ተራ እዩ። ብዛዕባ መጻኢ ኣይዕልሙ፣ ክልወጡ ኣይክእሉን። ምክንያቱ ሓሳባቶም ኩሉ ተራ እዩ። ብዛዕባ ዓላማ፣ ብዛዕባ መጻኢ፣ ብዛዕባ ክውን ነገር ኣይዕልሙን እዮም። ኣርእስታቶም ኩሉ ግዜ ሓሜት እዩ፣ እከለ እከሊት እዩ። ሓሳባቶም ኩሉ ተራ እዩ። ምክንያቱ ናይ ተግባር መልዓሊ ሓሳብ እዩ። ሓሳብና ኢና ናብ ተግባር ንቕይሮ። ጽቡቕ ሓሳብ ተሓሲብና ተግባርና እውን ጽቡቕ ይኸውን። እዞም ሓሜቲ ወይ ከዓ ናይ ሓሜት ሽግር ዘለዎም ሰባት ግን ኩሉ ግዜ ኣርእስትታቶም ትሑት እዩ። ትሑት ስነ ኣእምሮ እዩ ዘለዎም። ስለዚ ከምዚ ዓይነት ናይ ሕሜት ልምዲ ከይሰርፀና ክንቀርቦም የብልናን ማለት እዩ። ብሳልሳይ ደረጃ ንሪኦም ከዓ ናይ ሰብ ሓጎስ ዘይሕጉሶም ሰባት። እዞም ናይ ሰብ ሓጎስ ዘይሕጉሶም ሰባት ዝበሃሉ ናይ ሕማቅ ቅንኢ ሽግር ዘለዎም እዮም። ናይ ሕማቅ ቅንኢ ሽግር ስለ ዘለዎም ኣብ ሰባት ዘሎ ወይ ናይ ዕሩክቶም ሓጎስ ኣየብዕልዎን እዮም። ሓቢቦም ኣይሕጎሱን እዮም። ከቃልሉ እዮም ዝረኣዩ። ናይ ሰብ ሓጎስ፣ ናይ ሰብ ዓወት ከቃልሉ ይረኣዩ። ኣብ ኢዶም ዘሎ ኣይርአዩን። ኩሉ ግዜ ናይ ሰብ እዮም ዝምልከቱ። ናይ ሰብ ተመልኪቶም ከዓ መሊሶም ይቐንኡ ወይ እቲ ሰብ ዝበፅሖ ነገር ኣይሕጉሶም። ዓወታትና ኣትሒቶም ይምልከትዎ። እዚ እኮ ቀሊል ይኹን ገና ምንም ከይሰርሑ ከይፈተኑ ንሕና ብክንደይ ድኻም ብክንደይ ላዕሊ ታሕትን ዝረኸብናዮ ነገር እዚ እኮ ቀሊል ይኹሉና ይኽእሉ። ንሕና ብከምዚ ሰዓት እሶም ብዝተዛረብዎ ነገር ኣብ ኢድና ዘሎ ዓወት ደኺምና ፅዒርና ዘምፃናዮ ነገር ኣትሒትና ክንምልከት የብልና። ስለዚ ብሳልሳይ ደረጃ ፍጹም ክንቀርቦም ዘይግባአና ሰባት ናይ ሰብ ሓጎስ ዘይሕጉሶም ሰባት እዮም። እዚኣቶም ጎቲቶም ንድሕሪት ስለ ዝመልሱና ማለት እዩ። ወይ ኮላይ እቲ ንጸልኦ ልምዲ ኣብ ሰባት ዝረኣናዮ ሕማቅ ልምድታት ናባና ከይመጽእ ከይንለምዶ ከም ኖርማል ጌርና ከይንቕበሎ ከም ቅቡል ሂወት ጌርና ከይንወስዶ ካብ ከምዚኣቶም ዓይነት ሰባት ክንርሕቕ ኣለና። ክንቀርቦምም የብልናን። ናይ ሎማዓንቲ መደበይ ነዚ ይመስል። ኣብ ቀጻሊ ናይ ዓወት መንገዲ እንታይ ይመስል ዝብል መደብ ሒዘልኩም ክቐርበ ሎማዓንቲ ብዘቕረብኩ መደብ ዝተሰማዓኩም ስምዒት ኣብ ኮሜንት ጽሓፉለይ። ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ። ስለ ዝተኸታተልኩምኒ ይቐኒየለይ። ሰላም።